يا صاحبي، وما توكلنا الا على الله رب العالمين. امان عليك ربي. هذاك مع شيرة اللي فات يا صاحبي قلت 8000. هاي انت احلف بالالفين خذ 4 كعبات على 8000. نهاركم سعيد ناس كل، صباح خير، مرحبا بكم. بيعة على المباشر. هذه الحاج، هذا حاج جارنا من قصيبه، من عز الناس، من بوحجر، لكن اخويا في البيوع والشراء راهو ماضي، واللي يجيني يا اخويا توبني، خليني نهار كامل نعاود نحسب في الحسبة اللي بعتها لي. هاونا قال لي تو 4 كعبات وتخلي بال gros. هاي يا صاحبي كيفاش؟ 4 كعبات هذه بركة ربي. هذا الغزال ب 15000 كلهم اليوم promotion اخر. هذه البركه، هذه الثانيه، هذه الثالثه. بسم الله. طار الشر، طار الشر. لا لا لا، الجبل جبل. مقوسة ريت ولا هاي اخوي؟ لا لا لا، ينقص الشيء هذوما من ذيولهم. كل زوز، لا، كل زوز وحدهم. هذه هذه. هذه الاخرى، هذه. هذه هذه هذه. هذه هذه. انا خليت لكم كعبات. هاي بالله. اخويا نهاركم سعيد، مرحبا بكم الناس كل، احلى متابعين واحلى ناس واحلى page فيك يا مقنين، راديو مقنين FM. سيدي كالعادة السكمبري ب 13 والزوز ب 25. سكمبري هاي هايلة سنابين، انا حي حي من بحره. الغزال اخويا ب 15 دينار، الغزال اليوم، الغزال ب 15000، سكمبري ب 13000 ولا ياخذ 2 كيلو ب 25 دينار سكمبري حي. سي نبيل هذوما هم كريت الحاج خذاهم على المباشر، غزال زوز كعبات. هذا ايش طلعوا صح؟ هو 45، لا على 8000 ولا راس ماله 7000. لا لا والله راس ماله 7000 حاجة، ما نبدلوش الفلوس يا حاج. التريليا ب 20000 البيضة سي نبيل. منكوس، منكوس ب 14 كيلو ونص ب 20، مرجان ب 14 كيلو ونص ب 20، تريليا ب 14 كيلو ونص ب 20، شورو الاصفر ب 14 كيلو ونص ب 20، السردينه ب 5000، السبارس ب 5000. خيرات ربي حوده سي نبيل، الغزال والسكمبري والبيس رزام. عندنا اللمبوكه الحية يا صاحبي ب 24، لمبوكتنا نتاع الشاب حياة حياة ب 24 دينار. لمبوكتنا صاحبي، لمبوكتنا مزيانه ياسر. عندنا الحمراء هذه كلومة الحمير يا صاحبي 17 كيلو ونص 25. عندنا البرة ب 14 وعندنا ب 17 تاع مشوي. عندنا المسله جويده ب 25 كالعادة اخويا، انا ب 25 يا سيدي معلم كالعادة. عندنا الوراثة البحرية صاحبي، ماهيش المربيه، البحرية ب 20 دينار، بحرية اخويا راهو بحرية بحرية. بابا الحاج هاي حاجة برا. ولا لا؟ باهي، هو 5000 فيهم. ما يسالش، لا لا، تقعد بيناتنا 5000 ما يسالش. قريت ايش نتاع قرنيط 3000 اللي عندك يا شيخ، كبر 3 كعبات كيلو. شوبيه 30. شوبيه 30. دلوقتي شوية 15. شوف رايك. السيف اللي راهو السيف، والله السيف كل الموضعين. اخوي قرار غشينا سي نبيل. حاجة كاجو. هاي جا طلع عليك 5000 حاجة. الصفراء 34. صفراء ب 34000 اليوم. الشوربة جويده 15. الشوربة ب 15 وامها ب 30. هذه امها كل بنت ب 30، الخشينه وجويده ب 15، كعبات شوبايه على 30000. عندنا الكلامار من هنا moyen ب 35، كلامار، كلامار moyen راهو في كعبات تاع محشي، في كعبات معناها تاع تخفيف. اما هي هي صاحبي على جيلو ياخذ كعبات وباين يمشيو قصص. عندنا ب 40000 المنان يا سي نبيل. جرام. 700 جرام زوز كعبات كيلو. باهي هذا ب 27 وميت الشاب اخوي. ميل الصفراء، نكتة الصفراء واللعاب. اخوي عندكم قاروصه بحرية اليوم فيها تقريبا كيلو ولا كيلو 100. قاروصه بحريه، عروسه sauvage نتاع الشاب. طيب برك هذيك هي. عندنا الدنديق يعوم في الغريقه سي نبيل rationné 4 كعبات كيلو، 3 كعبات كيلو، 5 كعبات كيلو ب 48. حوت الوسق اخويا. عندنا ب 28 قراض هذا moyen 5 كعبات كيلو ب 28 دينار قراض الحي يا اخويا. هيخلط خوت بايك خيرات اليوم حوت. هكا تشوف سي نبيل المسله دورات التريلي الشرباي اللهم انعمت فزد. كعبه قراض اخويا خشينه خشينه. قراض كيفاش؟ يا سيدي القراض طالع تعمل وركه بالكمانجا. تعزف عليه خلاص اليوم. هوري على عرض الطارة اخويا. ريت الطارة، الطارة عرضها ما يقارب 50 سنتي اقل. اقل شوية. 40 سنتي عرضها، ما يقارب 40 سنتي. ما شاء الله، كعبة قراض. على خيرك يا ربي. لا تسلم كعبة حوت بربي الايامات الاخرانية ما نفعش ناكل. شو قال؟ الصوام غالي ولا تحرم من علاش تحرموا بالحوت؟ الحوت ب 4000 5000 وصلوا حتى لل 1000 السردينه سكمبري ب 2000 وب 5000 يا خويا تحرمتوا بالحوت. قعدتوا كان توجدوا في الهدرة وتنبروا بالله سايب عليك. المرجان الموجود هذا اللي يحكي باز يقوم ما في ساعة. اللي يحكي هذا يقوم ما في ساعة، ياخذ حوالي مسكره والدنيا فارغ يقول ما لقيتش حوت. قوم بكري والبلاد اخويا ديار وربي يعطيه خير والناس كل كلات وما شاء الله والطاوله العباد مازال عندها الحوت في ديارها والناس كل خذات وعولت من 1000 حتى ل 5000 ب 10000 سكمبري الخشين، رزام ب 7000 اصاحبي مهرجانات حوت. انت وين راقد اخويا؟ الكلامات كلامات ب 25 وب 17 وب 20 ال moyen ب 40 حوت القراض ب 20000 اصاحبي ب 10000 الشارقو. القراض وصل ب 20000 و 25000 قراض اخويا راهو قراض حوت معناها وصل للمجل ب 15000. عملنا ايه مات هيك تو رجعنا والحوت بطبيعته باش يغلى فهمتي. وانا خيرات اخويا. انت في بالك المنكوس هذا كله بعظامه ولا ب 14 كيلو ونص منكوس ب 20000 بالعظام اخويا. هنا هذا يقيح فيه ها والله بعظامه اخويا. هنا شفت عظامه يبزرق اخويا المنكوس بعظامه اخويا. تفضل هنا عظامه واصفر. ها هذا ابن كسكسي تو تاكل منه المنكوس اللي يرد الشاي بعروس. هذا ب 14 كيلو ونص ب 20. اعمل كسكسي وتفكر فوق البيش. المرجان هذا مخلط بالشغالي والباقي حي ارس كيلو ونص ب 20000 اصاحبي. شنو تحب انت؟ تو الدجاج ب 7000 الدجاج تطلع لك ب 25000. انا انت حوت كيما هيك حوت ابيض وحي تعمل كسكسي تعمل مقارونه تشوي كيما تحب ب 20000. شنو تحب اخويا؟ ما قعدت انت تنبر على العباد وماكش تخدم. اجتهد اخويا واخدم على روحك. اقل نهار يطلع 50000. بتقوم بكري وتخدم على روحك. اقل نهار يطلع journée 50000. هذا يطلع ما يمشي هيك بسرعة شوية. بيبان ربي محلولها ياسر والاسباب وخذ بالاسباب وتعمل على ربي يزيهم الله وبالعباد ومن الكومنتات ومن الريح. وهذا يتبعوا فيه راه التليفون. هذا المسيح الدجال هذا هو اللي عنده عين برك. ردوا بالكم الناس كل داخلين في فتنة كبيرة. هذا جا التليفون ويعمل هيك ماشي ما يعين. عيشوا في الواقع يهديكم ربي وقوم اخدم واطلب ربي وارجع لكتاب القران وعيش بالشرع وعيش بلقاء ربي. سايب عليكم ضعتوا وراكم في غفلة. اخدم على روحك وكوس تكفى بروحك استكفى بنفسك والرزاق والله. المهم اسعى تلقى اسعى تلقى اخوك. راني ما عندي حد لا تلا ولا الحمد لله وخدمت وكونت روحي ولا باس والحمد لله ونعمه بالله. كيفاش جدوا contrat ولا وياك ولا؟ جدوا كونتراتوات احنا اخويا 99 عام ال contrat نتاعنا ما يتجددش. ابي 99 عام. مرحبا بخويا. ربي معاك وربي يعينك. ربي يرحم والديك سي نبيل احلى ناس ديما ديما.